وت بوانے، دیما بروئے، دیمروی بکنے۔ وتارا بلوچ راج ءِ واسطہ وتی زندگی ءَ بدیے، تاکہ ہر جاگہ ہر وڑی چیزے بی شما ہوار بے آئی ءِ توکا۔ وتی ہمے کہ پجار استے کہ یک زالبول ءَ، زالبول ءَ شبید ما سک باز چیز کت کنیں۔ یک ماتے بلوچ راج ءِ چکاں رودینت کت کن، آنا شریں تربیت دات کن، آنا ہمے راہ ءَ گوشی کہ بلوچ راج ءِ راہ چی انت۔ تو وتی برات ءَ بہا مکن، وتی زمین ءَ بہا مکن، وتر وانگ ءِ راہ ءَ ببر، منشیات ءِ راہ ءَ مرو۔ ہمے وڑ یک زالبولے وھدے یک لوگے ءَ شہ در کئے، گڑا آئی ءِ پشت ءَ آئی ءِ سرجم خاندان در کئیت۔ و منا فخر سک باز کہ ما ہما ادا نشتگاں، منی برات ءَ نش گیشتر منی گوار ادا نشتگاں۔ و منی جند ءِ خیال ہمے چیزے کہ ما لوٹگا ایں۔ نوں کہ جنگ اتکا ادا سر بوتا کہ یک لوگے توکا یک مردمے بھی زندگی کہ استے محفوظ نہ ایں۔ آ کئیت مئے ماتانی کٹن اش آئی چکا زوری با۔ ہما مات 14، 14 سال، 20، 20 سال وتی چکے واسطہ وداریگ بی۔ ہما گوار یا ہما جنین کہ آ نزان آئی مرد زندگی یا مرتا۔ آ تا چکا وھد اسکا ہما مرد ءِ واسطہ ودار بکا۔ یا آ چک کہ آ پیدا بوتا، آئی مرد نئے گارے، آ چون ہما چکا رودینی، چون مزن کنتے۔ نو اے وڑے چیز ءِ توکا مارا شمارا زالبولنا دیمروی کنگی استے۔ انچو دیمروی بکنے، انچو وتی جد و جہد ءِ توکا ہوار ببے تاکہ مئے راج، مئے باندات ءِ واسطہ اے چیز دیمترے ءَ مئے واسطہ، مئے راج ءِ واسطہ کار دات کت بکناں۔ حوصلہ مند بئے، وتی چکانا لغور جوڑ مکنے، بہادر جوڑ بکنے۔ وتی چکانا وانگ ءِ راہ ءَ ببرے، وتی جنکانا بوانینے، وتی جنکانا پشت مکنے، وتی بچکانا سرپد بکنے، بنندے بنیادینے۔ او ہمے وڑ ہر جاگہ احتجاج بی، دھرنا بی، وت بیائے ہوار بے۔ ما اگر احتجاج نہ کنیں، ما اگر دھرنا نہ کنیں، ما اگر زالبول ہوار نہ بیں، گڑا شما وت بچارے تعداد مئے کم بی۔ ما بھی اے راج ءِ بارے، مئے بھی فرض استے کہ وتی زمین ءِ واسطہ چیزے نہ چیزے بکنیں۔ چکا وھد اسکا ما و شما زالبول کہ استے لوگانی توکا بند بے۔ مارا لوگان اش درائیگی ایں۔ وھدے منی برات ءَ چست کت کناں، وھدے منی لوگ ءِ توکا ہما چے کہ منی حفاظت کتگ ءَ، منا ہر چیز داتگ ءَ، آئی ءَ چست کت کناں، گڑا من پرچا پشت بباں؟ من چی وجہ شہ وتارا پشت بکناں؟ او بچارے، مئے شمئے تہا ہما مات استا کہ آنی چک گاراں، مئے شمئے تہا ہما جنین استا کہ آنی مرد گار بوتگاں نا۔ آنی درد ءَ گوں ما ہوار وتارا ہوار بکنیں۔ وانگ ءِ راہ ءَ بیائے، جدوجہد ءِ راہ ءَ بیائے، و ہر جاگہ، ہر جاگہ محکم بے۔ وتی دل ءِ توکا شمے بغض ءَ برابری ءَ چے بکنیں کہ ما یک راجے، گڑا یک راج ءِ وڑا مارا دیما روگی استے۔ و کجام بھی راجانی توکا زالبول وھدے دیما اتکا، گڑا ہما ہرچ وڑیں ظالمیں فاشسٹ ریاست بوتا، پشت بوتا، آئی ءَ پشت کنزینگ بوتا نا۔ ہما مردم کہ مئے صفانی توکا کایاں، مئے شہیدانی نام ءِ سرا منافقی کناں، مئے شہیدانی نام ءِ سرا ووٹ زوراں، آیان بھی پجا بیارے کہ شمئے دیما کئے اوشتاتکا و شمئے گا شہ چے لوٹگا انت۔ ما شمارا بس ہمے لوٹ کناں کہ شما وت محکم بے، جدوجہد ءِ تہا بے، راج ءِ باندات ءِ واسطہ وتی وتی کرد ءَ پیلو بکنیں۔ شمئے باز باز منت۔